السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں آئی ڈول ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال، واجہ جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، قال گوشیت، کنا جلوسا، ما نندوک اتیں، عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم کرا، اذ نظر، وہدی کہ واجہ چارت، الی القمر، ماہ نیمگا، لیلۃ البدر، چاردہی ماہ، چاردہی شپ ماہ۔ فقال، گڑ واجہ فرمائیں، انکم، بے شک شما، سترون، عنقریب گندت، ربکم، شما وتی ربا، کما ترون، ہنچوک شما گندگائے، ھذا القمر، اے ماہا، لا تضامون فی رؤیتہ، لا تضامون، شما پریشان نہ ئے، فی رؤیتہ، ایشی گندگا، شمے واسطہ اے چیر نہ ایں۔ فإن استطعتم، اگر شمارا طاقت بہ بی، اگر شما طاقت دارے، الا تغلبوا علی صلاۃ، غلبہ مبی وابے یا غلبہ مبی شمے نماز سرا، کجام نماز؟ قبل طلوع الفجر، فجر درائیگا چہ پیسر، روچ درائیگا چہ پیسر، وقبل غروبها، اور آئیر بکگا چہ پیسر۔ یعنی دیمترا فرمائنی کہ یعنی العصر والفجر، عصر اور فجر۔ پدا جریر رضی اللہ تعالی عنہ، ثم قرأ، پدا جریر رضی اللہ تعالی عنہ ای آیت وانت، وسبح بحمد ربک، وسبح، پاکیا بیان بکن، تعریف بکن، بحمدک، وتی رب تعریف گوما، وقبل طلوع الفجر، اور روچ درائیگا چہ پیسر، وقبل غروبها، روچ بکگا چہ پیسر۔ یعنی اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم گوشگ لوٹگائیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرام فرمائنتا کہ ہنچو کہ شما چاردہی ماہا گندے چنچو روشنائیں، ہچ تکلیف و تنگی نہیں آئی گندگ واسطہ، تو ہمیں وڑا قیامت روچا مومن وتی ربا اللہ تبارک و تعالی دیدار کنا، اللہ تبارک و تعالی دیدار ہم نصیب بی، اللہ تبارک و تعالی مارا شمارا درستاں وتی دیدار نصیب بکن۔ اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ آخر نبی صلی اللہ علیہ وسلم حدیث ارشاد فرمائیں کہ بچا فجر اور عصر نماز خیالہ بکنے کہ شمے واب شمے سر غلبہ مبی، و اے گیشتر ہمیں ٹیمہ فجر اور عصر نمازا مردم وابا، تو لہذا اے چیز خیالہ بکنے، فجر اور عصر نمازا خیال بکنے۔ پدا جریر رضی اللہ تعالی عنہ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث بیان کنگا چہ بعد اور قرآن پاکی آیت تلاوت کو، وسبح، پاکیا بیان بکن، بحمد ربک، وتی رب تعریف گوما، روچ درائیگا چہ پیسر اور روچ بکگا چہ